پنهنجي مرشد ڏي اچڻ، اهو سڀئي الله جي عبادت ۾ انهي جي رحمت ۾ شامل آهي. حضرت پير سائين بيعت وارا رحمة الله تعالٰي عليه رضي الله تعالٰي عنه فرمائيندا ها ته مرشد کي جيڪڏهن دعوت ڪري وٺي اچجي پنهنجي گهر، ائين نه سمجهي ته مان دعوت ڏني آ سائين آيا آهن، ائين سمجهي ته اهو پاڻ راضي ٿي اسان تي مهرباني فرمائي رب العالمين انهن کي موڪليو آ. پر جڏهن نه پاڻ وري درگاهه شريف تي حاضري ڏي، ائين نه چئي ته مان پاڻ آهيان، اهي ائين سمجهي ته اهو مون کي مرشد پاڻ گهرايو آهي. الحمدلله جيڪي گهرائيندا آهن، جيڪي مهمان بڻائيندا آهن، انهن تي سدائين انهن جي رحمت ۽ سدائين انهن جو راضپو هوندو آهي. دعا ڪيو ته شل اها نسبت ۽ اها محبت ۽ اهو ادب ۽ اها غلامي شل اسان جي سدا قائم ۽ دائم رهي. رب العالمين توهان کي سدا آباد ۽ خوش رکي. لا اله.